إهداء إلى بشاير حصريا من أبوها وأمها جديد وإخوانها وأخواتها. على زفات عقرب الساعة وقف لك تحية واحترام، على الأرقام بارك بيوم التخرج وتحقيق الأمل. اكتب يا بشاير أهنيك أو على جوال الكلام. 05 يوم هناها وسلم وبارك واحتفال. عقرب الساعة وقف لك تحية واحترام، بارك بيوم التخرج وتحقيق الأمل. جودها أثمر وحان السعد والوقت، من يسابق المعالي إلى الجورة وصل. في بشاير عزمها والإرادة كالجبال، فكرها في درب الأمجاد في العلم انشغل. أبوها فهد أبو حمد الشهم الكريم، حلمها تحقق بيوم التخرج واكتمل. آسيا المنصور نسل الأكارم أمها، من كرام ربعهم من نخاهم ما يذل. المناهج الأهلية تفخر بها كثير، يوم تخرجت من الثانوية نحتفل. عبد الله أخوها هناها واتبها بها، عن خواتها بين وامتنان نكتب جمل. باركت إثار نوره وهذه الجوهرة، والشكر موصول لكل القرايب الأهل. يلا تسعدها وتجعل سعادتها تدوم، يا العزيز العالي الواحد الفرد الأجل. والشكر موصول للي دعمها للجميع، كل من شجع وكل القرايب الأهل. يلا تسعدها وتجعل سعادتها تدوم، يا العزيز العالي الواحد الفرد الأجل. أقرب الساعة وقف لك تحية واحترام، بارك بيوم التخرج وتحقيق الأمل. جودها أثمر وحان السعد والوقت طاب، من يسابق المعالي إلى الجورة وصل. في بشاير عزمها والإرادة كالجبال، فكرها في درب الأمجاد في العلم انشغل. أبوها فهد أبو حمد الشهم الكريم، حلمها تحقق بيوم التخرج واكتمل. آسيا المنصور نسل الأكارم أمها، من كرام ربعهم من نخاهم ما يذل. المناهج الأهلية تفخر بها كثير، يوم تخرجت من الثانوية نحتفل. عبد الله أخوها هناها واتبها بها، عن خواتها بين وامتنان نكتب جمل. باركت إثار نوره وهذه الجوهرة، والشكر.